دوستا، برادر، السلام علیکم. ما آقا کاظم اور ای ټایم ما موجود هستم د میدان فوتبال شجاع آباد اور جلسه پاور شوی علامه آصف حسینی است امروز. اور شمو دوستا می‌خوایم نشو بدم که علامه آصف حسین امروز چی گفتنی است، چی موگه اور جلسه از چی بابت است. دیگه کد از مو باین. آصف حسینی صاحب اجتماع را جمع کدن. همی لفظ جمع شود. ډاکټر نوروز گلزاری صاحب. از روز اول، از قدیما، او زمان که تازه انسانا طرف شعور میمد، همی جمع شود بود که اینا را شعور داد، اینا را بلندی برد، اینا را عقل داد، اینا را دانش داد. گزارش از مه ای است که از این جمع شود خو باید مو فایده بگیریم، وقت خو ضایع نکنیم. خالی اینجی امده جمع شده، ششته، گوش کده، بال نشنیم. از ای را، خیر از این جمع شود را بال کنیم برای مردم خو، برای خود خو. ما گزارش کنم که ما 20 سال پیش اینجی امده بودم. یک ای در ریزه، یک قصه نبود، یک ریزه چیز بود، یک بچه گم شده بود. د او سلسله دوستا تمام دم جمع شده بود. مو که ما دی ششتی، باز جناب پروفیسر ناظر صاحب بود، مظفر چنگیزی صاحب بود، از مو شوکت حیدر بود، مو چهار پنج نفر بودی. باز رضا وکیل صاحب اگر باشه اینجا، رضا وکیل صاحب که است کنوینر از او جلسه بود. مه کوی کد، ما گفتم جناب رضا وکیل، سپیکر شم کیه؟ گفت ما خبر نیم. گفتم چی موگین؟ گفت ایش هم خبر نیم. گفتم بری چی امدین؟ گفت از این بعد بس تو. مقصد اینیه که ای جلسه از او قدر خوبتره، آرگنایز تره. انشاءالله دیگه هم آرگنایز شونه و دعاگو استه. از این جلسه بسیار سودمند است برای قوم. ای که است امو کدورتای شما را، بدنیتیای شما را از مو را، اونا را دور مونه، مو را نزدیک مونه، مردم مو نزدیک موشه. ای خو آلی مو شکر الحمدلله که منی خواسته کلان چیز است. آسته آسته امی تر که د صفایی خو مثل وزیر اعلی موگه، اداره قوم رہتے هزاره که اونا بالکل مختلف است از صفایی خو. یعنی امی تر از هر کردار خو شما باید که یک رول ماڈل جور شین برای دیگه مردم. اونا رم یاد بدین، اونا رم صفایی یاد بدین، اونا رم نیک نیتی یاد بدین، اونا رم کردار خوب یاد بدین. مو نموگی که اونا یاد نداره، اونا از مو کده زیاد یاد داره، لیکن مو به حیثیت امزو همسایه‌داری یا چیز که است، قول خویش چی بگیم، او فرض هر انسان جور موشه که همسایه خو را، نزدیکیای خو را کد ازونا خوب باشه. همو چیزا را که برای خود خوب مینگرنه، برای ازونا هم بینگرنه. هر چیزی که برای خود خو بد مینگرنه، برای ازونا هم چیز کده. ای تر نموشه که مو بگی خوب خوب شی از ما، بد بد شی ازونا. دیگه یک گپی دیگه هم، یک جای ما مثلا 20، 22 سال کنوینر افسرای هزارگو مندم که مو هر اتوار میٹنگ می‌کدی، جلسه می‌کدی، امی مسائل روزانه هم هر اتوار ڈسکس می‌کدی. باز د یک نتیجه می‌رسیدی. نتیجه ازو ای شد که دمی قتل و غارت هزاره که بود، دم پسته 10، 15 سال، د او شمو نتیجه ازو دیدین که مو امی تمام برادران را جمع کدی، از جامعه گرفته د تنظیم تمام را جمع کدی، از مو میششتی شاوا میٹنگ می‌کدی. نتیجه ازو ای شد که همی قسم آدمای از مو کشته شد، همی قسم شهید شدن، بی خانوان شده، د رای سمندر غرق شده، لیکن یک سنگ از مو د یگو شیشه یگو همسایه نخورد. یعنی فایده از ای جمع شود، ای جمع شود بسیار خوب چیز است. ای تو ره یاد میدیه که دوست تو کیه، دشمن تو کیه. اونو ره که یاد گرفتی تو بس برای جامعه فٹ میشی، تو میتنی منی جامعه سروایو کنی. دنیا بسیار دیگه جایه، دنیا منی مارس، مریخ و تا کجا رهیه. ها؟ مو ششته بلده آو و گیس و ازی چیزا ماتم منی. دیگه گزارش ایه که ای چیزا صرف برای از مو نیه، تا حد از مو نیه، برای عوام است، تمام عوام امی مشکلات داره. یک آخری گپ دیگه می‌زنم که امی جمشود را عملی کنی، عملی. یک دنه خاتون پارلیمنت، از پارلیمنت برطانیه آمده بود چندین سال پیش. او گفت ما دمو کشت خون هزارگو بود، گفت ما می‌خواستم که در پارلیمنت انگلند کسته امی مسئله شمو ره بال کنم. میگه ما یک 15 نفر از انگلند کوی کدم. این جناب مرزوق بسیار جاها معجزه موشد. بسیاری ها کاهلی خوره، سستی خوره، نااهلی خوره ذمه شی د دوش خدا می‌زنه. ای تقدیر مو بود که مو مظلومی، مو از ابد مظلومی. تو خو اقوام ها مظلوم بوده، ای نیه که مظلوم نبوده، لیکن لیمیت داشته. 20 سال مظلوم بوده، 50 سال مظلوم بوده، 100 سال مظلوم بوده، آخر گرد یک دیگه خو امیتر جمع شد موکده، میششته که نه، بیننگی را بسه، بی اتفاقی را بسه، تمام کارا را بسه. باید آلی مو متحد شونی تاکه دیگه کس بلی از مو ظلم نتنه، استحصال مو نتنه. بعد ازی سوچ بکنیم راه حل چیه، اونا چرا زده نموشنه؟ بعد ازی نتیجه رسیدی. ما امروز موگم ایره، بعضی های از مو دزی دعوا بود که ما زده موشنم چرا که ما شیعه ایم. بعضی موگفت ما زده موشنم چرا که ما آزره ایم، بینی مه پچوق، چشمای مه تنگ، ما ازی خاطر زده موشنم. ما گفتم اگر قومیت بنیاد باشه، بسیار اقوام دیگه هم استه قلیل، باید زده شونه. مذهب بنیاد باشه، بسیاری های دیگه استه که مذهب استه، باید شهید شونه، باید زده شونه، لیکن زده نموشونه. لیکن ده یک نتیجه رسیدی. شعر اقبال: ہے جرم ضعیفی کی سزا مرگ مفاجات. مذهب کمزوری مو نیه. دزی نتیجه رسیدی. اینقدر بد حال رسیده بودی که بعضی ها از شیعگی انکار موکد و بعضی ها از آزرگی انکار موکد. و جنگ از مو دزی بود که او موگفت مره د شیعه گفته موشنه، دیگهش موگفت مره آزره گفته موشنه. و او بحث بلی ازی بود که اول ما آزره ایم، اول ما شیعه ایم. مو دزی نتیجه، نه، ما کمزورم، ما کمزورم که ما زده موشنم. اگر ما طاقتور موبودم، ما هندو موبودم، اینا مره زده نمیتنیست. ما کمزورم، ما بی‌بسم. ما د شهر کویته چقدر حکومت بلوچستان محتاج از مو استه. ای قانون قدرته، هر کس محتاج تو بود تو ره اهمیت میده، عزت میده. هر کس محتاج تو نبود، امروز شهر کویته محتاج از تو نیه، حکومت بلوچستان محتاج از تو نیه. اگر محتاج از تو موبود، تو ره یک مشیری خو می‌داد نه؟ امی قدر کلانترین تذلیل که هر دو سیټ گرفت که گرفت، یک دنه مشیری هم نداد. قایل نشد بلی ازی قوم یک مشیری خو امی ره بدی. بعد اوغو بلوچ کلانترین آبادی، آبادی آزره است د کویته. چطور موشه آزره یک سوم آبادی ازی شهر تشکیل میده، لیکن امی آزره منه حکومت و حکومتداری هیچ نمونه عمل دخل نداشته باشه؟ مو دزی نتیجه رسیدی که نه، ای بهانه ها را کنار بیلو، ای جنگ های مصنوعی مذهب و قوم را کنار بیلو. اینا بسیار زیاد شد. قوم و مذهب را جنگ ددو، از یک استیجی او را دو می‌زنه، ای بای او را دو می‌زنه، اینا را کنار بیلو. بیا ای قوم را یک قوم جور. بیا بله اقتصاد ازی مردم کار کنی، بیا بله تعلیم ازی مردم کار کنی. ما گفتم مو چرا زده شدی؟ چرا مو کمزوری. او کمزوری خو ره د طاقت چطور کنورت کنی، چطور تبدیل کنی؟ طاقت چیز ره موگه؟ طاقت تعلیم ره موگه، طاقت اقتصاد ره موگه، طاقت صحت ره موگه. بیا ما امی ره شمو موگم، امی یک قرارداد ذوالفقار باتور صاحب پیش مونه، یک قرارداد ما پیش مونم. باین امی اولادهای خو ره اول معیاری تعلیم بیدی، از او بعد بیشنی خو پیش مباحثه دیگه کنی. چطوره؟ ای قوم ره باید جمع. دمزی سلسله مو قومی مرکز ره بنیاد چیست. ای بهانه های بسیار گفتم عجیب، بسیار بهانه های. بعضی ها منی ازی باز امو بغض و عناد ذاتی خو رم بر موکد. بسیاری ها ره مو مینگرنی ذاتی بغض و عناد خو ره بر موکد. دیگه مو جوانایی که دز مو استه، مو دزی نتیجه رسیدیم یک سیستمی داشته باشی، مثل آغا خان، مثل خوجه، مثل میمن، مثل دیگه کمیونٹی. مو باید چیز داشته باشی، یک نظامی داشته باشی، یک سیستمی داشته باشی که بلش مو کار کنی. و آلی د دامن وقت گنجایش نیست ما مفصل بلش توضیح بدم، لیکن سلوگن نظام چیه؟ قومی مذهبی اکٹیویٹی باید فایده شی د قوم برسه، باید فایده شی د مردم برسه. مردم باید فایده حاصل کنه، مردم باید فایده بال کنه. ای بسیار ضروری است. ای بلا تفریق د بله ازی درو بله ایجوکیشن کار شده رهی است، تیروڑی امونیشن درو کار شده رهی است. لیکن چند نکته ره ما خدمت شمو بیان کنم که بسیار ضروری است، خصوصاً د معامله اقتصاد. بزنسمین های از مو استه، ٹھیک ہے، ایرا عقل هم موگه، شریعت هم موگه، کار کو. شریعت، بعضی خیال که شریعت شاید که لیمیٹ میزنه، موگه نه، اینی قدر که کار کدی زیاد کار نکو. اسلام موگه هر چقدر کمایی می‌تنی کنی، هر چقدر فایده می‌تنی کنی، هر نمونه بزنس می‌تنی کنی، لیکن بزنسی نمی‌تنی که فایده تو ره بیده، لیکن نقصان کی ره بیده؟ جامعه ره بیده، مردم ره نقصان بیده. مو از پس پیسه قدر سر خو لوچ کده. بسیاری ها، بسیاری بزنسای درو منه معاشره درو می‌زنه که درو معاشره ره ضربه می‌زنه، د معاشره نقصان می‌رسه. ایره باید مو خیال شی بشه. برپور بله منشیات بله معاشره تو کار شده رهی است. یک طرف جوانای تو ره منه منشیات درو اخته کده رهی است، یک طرف دیگه خواهرای از مو ره منه فحاشی درو اخته کده رهی است. و بسیار د شدت درو ای کارا گینگای است باقاعده، لیکن مردم از مو آواز بال نمی‌تنه. بسیار مسائل ها ره مو د قومی مرکز آماده که چطور یک دنه خواهر مو ره بلیک میل مونه و چطور یک گینگ درو استحصال خواهرای از مو ره کده رهی است. بس یک مسئله دیگه، او ره ما د خدمت شمو عرض کنم، زحمت شمو تمام. او ای است بزرگا، مو باید اتحاد خو ره حفظ کنیم. مو مشترکه مفادات داریم، مشترکه نقصانات داریم. عقل ای ره موگه که بله مشترکه مفادات و نقصانات خو تو باید که اتحاد کنی، تو باید بله یک دیگه خو بیشی. ما یک چیز ره که منه اسلام است، حلف الفضول، فضیل نامی برارا یک قراردادی پاس مونه، موگه اگو کس اگر د مکه مایه، او زمان اونا ره دوزی موکد، دوزا بود یا ناپتول کمی موکد. فضیل مایه یک برارا که قرارداد جور مونه، کمیٹی جور مونه که مو دیگه ڈیوٹی میدی که اگو کس دیگه کد ازینا ناجایز نکنه، ظلم نکنه. موگه رسول خدا یک ممبر ازو ره جور موشنه و حتی که بعدی بعثت هم اگو کس برای حلف الفضول پرسان مونه، رسول خدا موگه ما بله ازو کار خو فخر مونم. آلی هم اگر بله بهتری جامعه اگو نمونه ای تر اگو قدم بال شونه، رسول خدا موگه ما مونم یک ممبر شی جور موشم. بله بهتری جامعه هر کس اگو کار مونه، مو باید که پیش بایی، اپریشیٹ کنی شی. اتحاد خو ره حفظ کنی. اگو کس ره اجازه ندی که ای اتحاد ره خراب کنی. نه صرف اتحاد که منه مو استه، مو بسیار برارای دره که د شکل برادرای گلگتی استه، توری استه، بنگش استه، بلتستانی استه، گلگتی استه، اینا هم برار مو استه. اینا برای ازی معاشره بسیار بهترین خدماتی انجام داده. برای اصلاح معاشره خدمت انجام داده، برای ازی معاشره از مو خدمت انجام داده، برارای قندهاری های مو استه، مو باید اونا را به گرد خو بگیری. اگر مو میخوایی بیشتر مسائل مو چکار شونه؟ حل شونه. د میدان آماده تا که خدمت انزی مردم ره کنی، تا که خدمت انزی قوم ره کنی. د هر شعبه زندگی مو میخوایی دی قوم را یک بهترین رهنمایی کنی. دو اکسپرتی که کد از مو استه، تجربه کار دوستایی که مو د منه هر فیلد داره، مو میخوایی دی قوم را د هر شعبه جات باید مو چکار کنی؟ کوشش داری که نه رهنمایی کنی. لیکن ایره ما تمام شمو را ایره ما بگم که مو هیچ نمونه کد احساسات شمو بازی نمونی. مو هیچ نمونه شمو را د فریب، د دوکه نمیدی. ما بذات خود آصف امروز ایره اعلان مونم که ما 1 فوت زمین هم برای خو نمیخرم. اگر شنیدین که آصف 1 فوت زمین خریده، ما تعجب دزی مونم. ای قوم دزی بدترین استحصال ازی قوم موشنه. د هر آفیس، سرکاری اداره، مو لیڈرای از مو د بله بانک بیلنس جور کدو مسابقه گرفته. بوری پیسه جور، چی شد؟ چی مونی پیسه ره جمع کدی؟ چی کار مونی بنگلا ره که جور کدی؟ آخر چیز؟ آخر خو موری دیگه نه. و تو خود خو لیڈر گرفته دروی کرتوت نشان میدی. از این چیزایی که ما مینگرنم، بس ما ایره که دوستای هیت کده ما گفتم که مو 1 فوت زمین هم برای خو نمیخریم. مو کو سرمایه جور نمونی. مو دزی نیت استه که مو باید برای قوم قربانی بدی، نه آماده برای ازی که قوم را برای خود خو قربانی بدی. ها.